يا الله محبوب جو وسيلو اسان سڀني جا رحمتون عطا فرما. ظاهري باطني مشڪلاتون مصيبتون دور فرما. عمر جو غم سان لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وآله وسلم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم برهان من ربكم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. غمزدوں کے لیے رحمت مصطفیٰ، غمزدوں کے لیے رحمت مصطفیٰ وہ سمندر ہے جس کا کوئی کنارہ ہی نہیں۔ برادران اسلام، واجب الاحترام محبوب جا پروانو، دستگیر سڻ جا ديوانو، اوهان سڀني سڄڻن کي السلام عليڪم ورحمة الله وبرڪاته. محبوب جا پروانو، دستگیر سڻ جا ديوانو، توهان اسان خوش نصيب آهيون جو محبوب جا امتي ٿياسين. ان محبوب جا امتي ٿياسين جيڪو الله جو حبيب آهي. ۽ وري مريد پيرن جي پير دستگير سڻ جا ٿياسين. توهان اسان کي پيرن جي پير دستگير سڻ جي دامن پڪڙائي ته بابا سائين مرشد محمد عاشق علي شاهه پڪڙائي. بابا سائين مرشد محمد عاشق علي شاهه وفات کان ڪيترائي سال اڳ ۾ پاڻ فرمايو ته اسان جو جڏهن دم پرواز ٿيندو ته محبوب جي قدمن ۾ ٿيندو. مرشد محبوب کي سڏڙا ڪندا رهيا، محبوب سڏڙا قبول ڪيا. آقا زندگي گذري ہے تڙپ تڙپتے، دن روتے رات روتے، آقا کوئی قدموں میں جھوپڑی مل جائے میری زندگی سنور جائے۔ ڏاڍا چئو سبحان الله. پوءِ جڏهن ڪرم ٿيو ته پاڻ فرمايو مرشد محمد عاشق علي شاهه ڪر تون تياري مديني ۾ آ وڏي بهاري، ڏس قبر ڪريم ڪيئن سجرائي آ، واهه واهه مالڪ محبوبا تنهنجو جنهن سهڻي صورت رچائي. ڏاڍا چئو سبحان الله. ڇو ته پيرن جو پير دلبر سڻ دستگير به ته دستگير آهي. مرشدن جو وري ايڏو عشق هيو جو مديني ۾ به جيڪو مليا ان کي به چون ها هل ته ياري کائون، ڇو ته اهو دستگير آهي جنهن جي لاء حق باغ ٿو فرمائي، بي بغداد شهر ديان ڪيا ڪيا نشانيا، اچيان لميان چيران هو، اي تن ميرا پرزي پرزي جيوين درزي ديان ليران هو، تن ليران the گل خفني باغي ۾ ته رلسان سنگ فقيران هو، بغداد شهر دي ٽڪڙي منگسان ميان حضرت بهو ۾ ته ڪرسان ميران ميران هو. لڳي ٿو ڪجهه ستا به پيا آهن. جيڪي ستا پيا آهن اهي به هج دستگير جو نعرو هڻن، جيڪي جاڳن ٿا اهي ٻڌائن. هي نعرو عام ٿورئي آهي. عاشق ٿو چوي، دلون سي درد ڪي ڪانٽي نڪال ديتا هي، بس ان ڪا ايڪ نعره هر مصيبت ٽال ديتا هي، مين قادري هون ميرا پير غوث اعظم هي، جو ايڪ پل مين ايڪ بل مين پل مين 12 سال ڪي ڊوبي ڪشتي تار ديتا هي. سبحان الله. محبوب جا پروانو، دستگير جا ديوانو، الله تبارڪ و تعالي قرآن ڪريم ۾ ارشاد فرمايو، قد جاءڪم برهان من ربڪم. او محبوب جا پروانو، رب ڪريم قرآن ڪريم ۾ ارشاد فرمايو، او محبوب، اسان توکي واضح دليل بڻائي موڪلي ڇڏيو. بيشڪ دليل ڪنهن ڳالهه جو هوندو آهي. رب پاڪ فرمايو، تحقيق مون رب جي طرفان توهان ڏي دليل، واضح دليل آيو. دليل مان مراد مديني وارو تاجدار آهي. پوء دليل ته ڪنهن دعويٰ جو هوندو آهي. اها ڪهڙي دعويٰ آهي جنهن جو دليل الله تبارڪ و تعاليٰ پنهنجي محبوب کي بڻائي موڪليو. ڪري سبحان الله. اها دعويٰ هي آهي جو مڪي پاڪ جي سرزمين تي مديني واري تاجدار صلي الله عليه واٰله وسلم دعويٰ ڪئي، محمد رسول الله، مان الله جو سچو رسول آهيان. ته مڪي وارا مڙي آيا، عرض ڪرڻ لڳا، سائين، تون دعويٰ ڪئي آ، توجه آهي الائي نه؟ عرض ڪرڻ لڳا، سائين، تون دعويٰ ڪئي آ، مان الله جو رسول آ. دعويٰ ڪئي اٿئي ته پوء دليل ڏيکار، دليل ڏي، جيئن ٻين نبين دعويٰ ڪئي. حضرت موسيٰ عليه السلام دعويٰ ڪئي، مان الله جو نبي آهيان. ماڻهن چيو، سائين، دليل ڏي. حضرت موسيٰ عليه السلام جيڪو آ موچا ڏيکاريا، هٿ مبارڪ ٻانهن جي هيٺون رکي ڪري مٿي کڻن ته سج کان وڌيڪ چمڪي. هاسي کي ائين جو هاسي کي اڇلين ته هاسو نانگ بڻجي وڃي. سڀن چيو، بيشڪ سڻا، تون الله جو سچو نبي آن. وري جڏهن حضرت عيسيٰ عليه السلام دعويٰ ڪئي ته مان الله جو نبي آن، ته ماڻهن چيو، سائين، دليل ڏي، تون الله جو نبي آن ته دليل ڏي. ته حضرت عيسيٰ عليه السلام جيڪو آ ڪنهن معذور کي هٿ گهمائن ته صحيح ٿي وڃي، ڪنهن انڌي کي هٿ گهمائن اک تي ته اکيون اچي وڃن، مردي کي ٿڏو هڻن ته مردو به زنده ٿي وڃي. سڀن چيو، بيشڪ سڻا، تون الله جو نبي آن، تون جيڪا دعويٰ ڪئي آ، تون دليل ڏيکاريا، بيشڪ اسان مڃون ٿا تون الله جو نبي آن. جڏهن صالح عليه السلام دعويٰ ڪئي ته مان الله جو نبي آن، ته ماڻهن چيو، دليل ڏي. حضرت صالح عليه السلام دعا گهري ته پٿر مان ڏاچي نڪتي. اهو معجزو ڏيکاريو. جڏهن جو اهو معجزو ڏيکاريو ته سڀن مڃيو، سائين، بيشڪ تون الله جو سچو نبي آن. جڏهن توهان اسان جي محبوب، مديني واري تاجدار، اهڙن جي آڌار، يتيمن جي يار، غريبن جي غمخوار، مڪي جي سرزمين تي اعلان ڪيو، محمد رسول الله صلي الله عليه وسلم، پاڻ فرمايو، مان الله جو رسول آهيان، ته ماڻهن چوڻ لڳا، دليل ڏي، ڇا دليل ڏي، معجزو ڏيکار. هاڻي ماڻهن پڇا ڪئي، مڪي وارن محبوب کان پڇا ڪئي ته توهان دعويٰ ڪئي آهي، دليل ڏيو. هاڻي جواب رب ٿو ڏي، يا ايها الناس، يا ايها الناس قد جاءڪم برهان من ربڪم. اي انسانو، منهنجي محبوب کان توهان دليل ڇا ٿا پڇا ڪيو، معجزا ڇا ٿا پڇا ڪيو؟ منهنجو محبوب توهان ڏي آيو ئي سراپا معجزو بڻجي آيو آهي. منهنجو محبوب مٿي جي وارن کان وٺي ڪري پيرن جي نهن وارن تائين منهنجو محبوب سراپو معجزو بڻجي آيو آهي. سبحان الله. اهو محبوب آهي جنهن جي اچڻ لاء رب پاڪ فرمايو، قد جاءڪم من الله نور. منهنجو مصطفيٰ توهان ڏي نور بڻجي آيو آهي. منهنجو محبوب اوهان ڏي رحمت بڻجي آيو آهي. منهنجو محبوب، مان پنهنجو محبوب توهان کي ڏنو ته توهان تي احسان ڪيو. ڄڻ ته سبحان الله. هي وري چوندا آهن، سائين، توهان سني ٿا چئو ته محبوب نور آ، ته نور آ ته پوء جيڪو آ روشني ڏيکاريو. اڇا، روشني ڏيکاريو. شيخ سعدي وري واهه جو جواب ڏنو اٿن. ٻڌايان؟ اڳين واري دل چئي ٿي، پوئين واري دل نٿي چئي. شيخ سعدي وري واهه جو جواب ٿو ڏي. شيخ سعدي ٿو چئي، اگر چمڙي جي اک سج جي روشني کي نٿي ڏسي سگهي ته سج جي روشني جو قصور ٿورئي آهي. توجه، اگر چمڙي جي اک سج جي روشني کي نٿي ڏسي سگهي، ان ۾ سج جي روشني جو قصور ٿورئي آهي. سج ته پنهنجي چمڪي ٿو، قصور چمڙي جي اک جو آهي. قصور چمڙي جي اک جو آ جو اها چمڙي جي اک ان سج جي نور کي نه ٿي ڏسي سگهي، سج جي روشنائي کي نه ٿي ڏسي سگهي. ان جي ڪري اسان به چوندا آهيون ته قصور تنهنجي اکين جو آ. منهنجو محبوب ته اهو آ جنهن فرمايو اول ما خلق الله نوري، سڀ کان پهريون رب پاڪ منهنجو نور مصطفيٰ جو نور پيدا فرمايو، پوء سڄي ڪائنات کي منهنجي نور مان پيدا فرمايو. او محبوب جا پروانو، مصطفيٰ جي نور سان سڄي ڪائنات کي رب پاڪ سجائي ڇڏيو. هاڻي تنهنجي اک نٿي ڏسي سگهي ته سبحان الله. تنهنجي مرضي آ، باقي هي جيڪا اسان ڏسون ٿا نه اهو به محبوب جو نور آ. ڏاڍا چئو سبحان الله. ڇو ته توهان جي اکين ۾ به ڪتابن ۾ اچي ٿو ته محبوب جي نور جو هڪڙو ذرو آ. او محبوب جا پروانو، او دستگير سڙيا ديوانو. الله تبارڪ و تعالي پنهنجي محبوب کي سراپا معجزو بڻائي موڪليو آهي. منهنجي محبوب جا هٿ مبارڪ به معجزو. منهنجي محبوب مديني واري تاجدار صلّي الله عليه واٰله وسلّم فرمايو ته اي دنيا وارو ياد رکو رب پاڪ زمين جي خزانن جون ڪنجون منهنجي هٿن کي بڻائي ڇڏيو آهي. اوهان ڏسو زمين جا خزانا ڪيترا. هيرا، لعل، جواهر، هي اناج به زمين جو خزانو آ، او محبوب جا پروانو، يعني هر شيء جي برڪت، هر شيء منهنجي محبوب رب پاڪ منهنجي محبوب مديني سرڪار صلي الله عليه وسلم کي زمين جي خزانن جي جيڪو آ هٿن کي محبوب جي هٿن کي زمين جي خزانن جون ڪنجون بڻائي ڇڏيو آ، او محبوب جا پروانو، او دستگير شاهه ديوانو، منهنجي محبوب جا هٿ پاڪ به معجزو. انهيء جي ڪري عاشق ٿو چوي. ڪف دست رحمت پر هي سارا عالم، ڪف دست رحمت پر هي سارا عالم، زمين آپ ڪي هي آسمان آپ ڪا هي. محبوب جا پروانو، او دستگير سڻ جا ديوانو، منهنجي محبوب مديني واري تاجدار صلي الله عليه واٰله وسلم جا پير مبارڪ به معجزو، او محبوب جا پروانو دستگير سڻ جا ديوانو، مديني واري تاجدار صلي الله عليه واٰله وسلم پٿر تي پير رکن ته پٿر به موم بڻجي وڃي. ڏاڏا سبحان الله. پٿر تي قدم رکن پٿر به موم بڻجي وڃي. مديني واري تاجدار صلي الله عليه واٰله وسلم مديني واري تاجدار جيڪو جبل احد تي جڏهن قدم رکيو ته جبل احد تي زلزلو اچي ويو. محبوب جي جو ٺوڪر هنئي قدم پاڪ جي جيئن ٺوڪر هنئي ته زلزلو احد جبل جو ختم ٿي ويو. او محبوب جا پروانو، او دستگير سهڻا ديوانو، هي منهنجي مصطفيٰ جا قدم آهن جن جو دٻدٻو احد جبل به برداشت نٿو ڪري سگهي. ڏاڍن چيو سبحان الله. منهنجي محبوب مديني واري سرڪار صلي الله عليه وسلم جا قدم پاڪ به معجزو، هٿ پاڪ به معجزو. محبوب مديني واري سرڪار صلي الله عليه وسلم جو جو آ مسڪرائڻ به معجزو. ڪتابن ۾ اچي ٿو جڏهن محبوب مسڪرائيندا هيا ته محبوب مديني واري سرڪار جا ڏند مبارڪ ظاهر ٿيندا هيا ته سامهون ديوارون هونديون ته ديوارن تي تجلا اچي ويندا هيا. عاشق ٿو چوي جس ڪي تسڪين سي روتي هوئي هس پڙي اس ڪي تبسم ڪي عادت پي لاکون سلام اس ڪي تبسم ڪي عادت پي لاکون سلام. او محبوب جا پروانو، او دستگير سڻ جا ديوانو، منهنجي محبوب مدينه سرڪار صلي الله عليه وسلم جو لعاب مبارڪ به معجزو. ڏاڍا چئو سبحان الله. لعاب مبارڪ کاري پاڻي ۾ وجهن ته کارو پاڻي به مٺو بڻجي وڃي. ڏاڍا چئو سبحان الله. او دستگير سڻ جا ديوانو، منهنجي محبوب جو لعاب مبارڪ اگر مولا علي سرڪار جي اکين ۾ پئجي وڃي ته اکيون به ٺيڪ ٿي وڃن. ڏاڍا چئو سبحان الله. محبوب جا پروانو، او دستگير سڻ جا ديوانو، رب پاڪ مديني واري تاجدار صلي الله عليه وسلم کي سراپا معجزو بڻائي ڇڏيو آ. او محبوب جا پروانو، او دستگير سڻ جا ديوانو، محبوب جا پروانو، توهان اسان خوش نصيب آهيون جو محبوب جا امتي ته ٿياسي پر عيب ڪڍڻ وارا نه ٿيا. ڇا شان بيان ڪرڻ وارا به ٿياسي. ڇا شان بيان. ڪي چوندا سائين توبه زاري، سائين محبوب نور ناهي سڀ جو توبه زاري. ادا ڪي وري چوندا سائين تان جو هي يا رسول الله ڪري سر ٿا ڪيو، يا حبيب الله ڪري سر ٿا ڪيو، هي مديني واري تاجدار کي سر ٿا ڪيو. ڇا محبوب توهان جو ٻڌندو؟ الا ڇو نه ٻڌندو؟ ڇو ته اسان جو محبوب اهو آ جنهن جي لاء رب پاڪ فرمايو، وما ارسلناک الا رحمة للعالمين. او محبوب اسان توکي ائين نه موڪليوسين مگر سمورن جهانن لاء رحمت بڻائي. ڇا بڻائي؟ رحمت بڻائي موڪليوسين. هاڻي ڏسو هي ٿا چون ته جيڪو توهان سڏ ٿا ڪيو ته ڇا محبوب ٻڌندو؟ توهان ٿا چئو اسان جي هر حال کان محبوب واقف آ، اهو ڪيئن ٿو ٿي سگهي؟ اڇا ڪيئن ٿو ٿي سگهي؟ اچ توکي ٻڌايون ته اهو ڪيئن ٿو ٿي سگهي. رب پاڪ فرمايو، وما ارسلناک الا رحمة للعالمين محبوب توکي ائين نه موڪليوسين مگر سمورن جهانن جي لاء رحمت بڻائي. ڇا؟ سمورن جهانن لاء يعني رب پاڪ ڪائنات ۾ جيڪا به شيء خلقي ان لاء منهنجو محبوب رحمت بڻجي آيو آ. او محبوب جا پروانو هاڻي اوهان توجه ڪيو، غور ڪيو ته رب پاڪ جنهن کي جيڪو مرتبو ڏيندو آ، ڇا؟ جنهن کي جيڪو مرتبو ڏيندو آ، جنهن کي جيڪو عهدو ڏيندو آ، جنهن تي رب پاڪ جيڪا ڊيوٽي رکندو آ، ان کي پاور به اوترو ڏيندو آ. سبحان الله. ڇا؟ پاور به اوترو ڏيندو آ. اوهان ڏسو ته رب پاڪ عزرائيل کي عزرائيل تي اها ڊيوٽي رکي آ ته اي عزرائيل تون ساهدار جيڪي به آهن ان جو روح قبض ڪندين. ڇا؟ ڊيوٽي ته رکي پر پاور به ڏنو. سبحان الله. پاور به ڏنو. اسرائيل کي رب پاڪ ايترو پاور ڏنو آهي جيڪا به جاندار شيء چاهي ڪاٿي به هجي، چاهي زمين تي هجي، زمين ۾ هجي، پاڻي تي هجي، پاڻي ۾ هجي، پر اسرائيل کي رب پاڪ اهو پاور ڏئي ڇڏيو آهي جو ان وقت هڪ پل ۾ پهچي ڪري ڀلي هزارن جو حڪم ٿئيس، لکن جو حڪم ٿئيس، پر سڄي دنيا ۾ جيڪي به ساهدار شيون آهن، اگر جي رب جو حڪم ٿئيس، اسرائيل سڀن جو ساهه هڪ پل ۾ ڪڍ، ته اسرائيل سڀن وٽ پهچي ڪري سڀن جو ساهه هڪ پل ۾ ڪڍي وڃي. سبحان الله. يعني رب پاڪ ڊيوٽي نه ڏني پر پاور به ڏني. توجه آهي الائي نه؟ ڊيوٽي ته ڏني پاور به ڏنو. اوهان ڏسو منڪر نڪير رب پاڪ ان تي ڊيوٽي رکي، اي منڪر نڪير! جيڪو به فوت ٿي قبر ۾ ايندو، ان کان توهان سوال ڪندؤ، من ربک تنهنجو رب تنهنجو رب ڪير آهي؟ ما دينک تنهنجو دين ڪير آهي؟ ڪهڙو آهي؟ اوهان ڏسو دنيا ۾ لکين ماڻهو مرندا. رب پاڪ منڪر نڪير کي ڊيوٽي ته رکي منڪر نڪير تي وري اهو به پاور ڏنو چاهي دنيا ۾ اگر لک ڄڻا هڪ ٽيم دفنايا وڃن هڪ ٽيم انهن لکن ڏي پهچي ڪري ان کان چوندا من ربک تنهنجو رب ڪير آهي؟ يعني رب پاڪ ڊيوٽي ته رکي پاور به ڏنو. ڪن ٻئي کي ڏنو پاور. ها ٿورو ڳالهايو. رب پاڪ ڊيوٽي رکي پاور به ڏنو. اهي ئي توهان اسان جي مصطفيٰ کي رب پاڪ اهو شان عطا ڪيو. وما ارسلناک الا رحمة للعالمين. او محبوب تون سمورن جهانن جي لاء رحمت آ. يعني ڪائنات ۾ جيڪا به شيء آ اها ان جي لاء مديني وارو تاجدار رحمت آ. يعني هر وقت رحمت آ ته هر وقت منهنجو محبوب ان شيء جي ويجهو آ، هر وقت اها شيء محبوب جي نگاهن جي آڏو آ. ان جي ڪري منهنجي مصطفيٰ فرمايو، اي دنيا وارو ياد رکو توهان جون اکيون به آهن پر رب پاڪ جيڪو شان منهنجي اکين جو رکيو آ، جيڪا شيء مان ڏسندو آ، اهي توهان جون اکيون ڪونه ڏسنديون آهن، توهان جون اکيون ڪونه ڏسنديون جيڪي منهنجي مصطفيٰ جون اکيون ڏسنديون آهن. او محبوب جا پروانو، او دستگير سهڻا ديوانو، دنيا وارن جي اکين جو ڪيڏو شان نرالو آ. جبرائيل جون به اکيون آهن، عزرائيل جون اسرافيل جون به اکيون آهن، اهي هر وقت جاٿي چاهين پهچي سگهن ٿا، پر منهنجي مصطفيٰ فرمايو ته جيڪا شيء مان ڏسندو آهيان، اي دنيا وارو توهان نه ڏسي سگهندا. ڇو ته اهو. مصطفيٰ مديني وارو تاجدار آ، جنهن فرمايو، اي منهنجا صحابيو! ياد رکو، توهان مان جيڪو نماز پڙهائيندو آهيان، منهنجي پويون بيهي ڪري توهان جيڪا نماز پڙهندا آهيو، دل ۾ جيڪو عشق ۽ محبت رکي ڪري، رب جو خوف رکي ڪري، دل ۾ رب جو خوف رکي ڪري جيڪو سجدا ۽ رڪوع ڪندا آهيو، مان مصطفيٰ توهان جا سجدا ۽ رڪوع ته ڏسندو آهيان، پر دل ۾ جيڪو توهان جي دل ۾ رب سان محبت، عشق ۽ محبت ۽ رب جو جيڪو خوف هوندو آهي، مان مصطفيٰ اهو به ڏسندو آهيان. اوهان ڏسو دل جو خوف، جيڪا دل ۾ محبت آ، اها اک جي ڏسڻ جي ناهي. پر منهنجو مصطفيٰ ٿو فرمائي، منهنجي اک اها به ڏسندي آ. يعني جيڪا شيء اک جي ڏسڻ جي به ناهي، اها به محبوب جي اک ڏسندي آ. ڏاڍا چئو سبحان الله، ڏاڍا چئو سبحان الله. او محبوب جا پرور، او دستگير سڻيو ديوانو، هي منهنجو مصطفيٰ مديني واري تاجدار رب پاڪ شان نرالو ڪري ڇڏيو آ، مرتبو نرالو ڪري ڇڏيو آ. ڪي وري چوندا سائين محبوب کي علم غيب ناهي. ڇا؟ محبوب کي علم غيب ناهي ائين چوندا. ان کان پڇا ڪريس علم غيب جي حيثيت ڇا آهي؟ تون ٿو چوين ته علم غيب سواء رب کان سواء ڪنهن کي ناهي. علم غيب ڇا ايڏي وڏي ڳالهه آهي؟ اگر تون ٿو چوين علم غيب ايڏي وڏي ڳالهه آهي، تنهنجي ڪاڻ ايڏي وڏي ڳالهه آهي، ته پوء اسان جو به سوال آهي. ڪيو سوال؟ ڏاڍا پڙهو الصلوة والسلام عليڪ يا رسول الله. الا محبوب جو شان نرالو آهي. علم غيب محبوب جنهن کي چاهي ان کي ڏئي سگهي. هن رب کان سواء ٻئي ڪنهن کي علم غيب ناهي، علم غيب ڪنهن کي ناهي. هن جو اچي اهو جيڪو آ اچي ڪيو آ وڏي ڳالهه آ ته علم غيب وڏي ڳالهه آ، علم غيب ادا علم غيب وڏي ڳالهه آهي. پوء اسان جو به سوال هي آ، چويس ته ڀلا پوء حج تي ويندو آ ته شيطان کي پٿريون ڇو هڻندو آ؟ ڇا شيطان کي پٿريون ڇو هڻندو آ حج تي ويندو آ؟ چوندو سائين حج تي ويندو آ ته شيطان کي پٿريون ان جي ڪري هڻندو آ جو حضرت ابراهيم عليه السلام جڏهن حضرت اسماعيل عليه السلام کي ذبح ڪرڻ پيو وٺي وڃي ته شيطان اچي پيو چيس ته او حضرت اسماعيل عليه السلام توکي پنهنجو ابو ڪونه ٿو وڃي ته حضرت اسماعيل عليه السلام فرمايو ته ابو به پوء ٻچي کي ڪونه ٿو آ چيائين ته رب جو حڪم اٿس پوء حضرت اسماعيل عليه السلام فرمايو رب جو حڪم اٿس ته پوء هيء جان ڇا لکين جانون هجن قربان پوء حضرت اسماعيل عليه السلام ان شيطان کي پٿريون هنيون پوء وري پٿريون هڻندو اڇا هاڻي پوء اسان جو به سوال آهي جڏهن رب پاڪ ۽ ابراهيم عليه السلام جي حضرت اسماعيل عليه السلام جي ذبح ڪرڻ جو راز رب ڪريم ۽ ابراهيم عليه السلام جي وچ ۾ هيو، حضرت ابراهيم عليه السلام ته اها دل جي ڳالهه پنهنجي پياري گهر واري کي به ڪونه ٻڌائي. الائي سمجهه ۾ آيو الائي نه. جڏهن حضرت ابراهيم عليه السلام اها ڳالهه ته پنهنجي گهر واري کي به نه ٻڌائي، حضرت اسماعيل عليه السلام کي به نه ٻڌائي، ڪنهن کي به نه ٻڌائي، پوء اها شيطان کي ڪيئن خبر پئي؟ ها؟ جڏهن اهو راز رب ڪريم ۽ ابراهيم عليه السلام جي وچ ۾ هيو، پوء اها شيطان کي ڪيئن خبر پئي؟ پوء منهنجا پوء محبوب جا پروانو، علم غيب هن جي ڪاڻ وڏي ڳالهه آهي، محبوب جي پروانن لاء وڏي ڳالهه ٿوري آهي، نبين لاء علم غيب وڏي ڳالهه ٿوري آهي، پر نبين جو غيب علم غيب اهو اڃا ان جو شان اڃا نرالو آهي. جنهن شيء جي نبين سان نسبت ٿيندي آهي ان جو شان نرالو ٿيندو آهي. او محبوب جا پروان، پوء چويس ته پوء اها شيطان کي غيب جي خبر ڪيئن پئي؟ ها؟ او محبوب جا پروانو، دستگير سڻيا ديوانو، پر مصطفيٰ مديني وارو تاجدار رب پاڪ اهو شان نرالو ڪري ڇڏيو آ جو هڪڙو اعرابي شخص گوهه کي ساڙي ڪري خاڪ بڻائي ڪري محبوب جي دربار ۾ لوٽي ۾ وجهي ڪري کڻي آيو. عرض ڪيائين محبوب هن لوٽي ۾ ڇا آهي؟ ته محبوب فرمايو مان ٻڌايان ته جيڪا هن لوٽي ۾ اها شيء ٻڌاء. ته عرض ڪيائين محبوب جيڪا لوٽي ۾ اها شيء ٻڌاء. محبوب جو اشارو ٿيو ته اها گوهه سڙيل ڳريل خاڪ ٿيل اها جسم به سلامت ٿي ويو، ساهه به اچي ويو. پر لوٽي ميان، لوٽي ميان، ان کي به علم غيب اچي ويو، ڳالهائڻ جي قوت به اچي وئي، خبر به اچي وئي ته ٻاهر مديني وارو تاجدار بيٺو آ، انهن جو آبار يتيمن جو يار بيٺو آ، اڙي لوٽي ۾ بند ٿيل آ، محبوب جي اشاري سان اگر جي ڪو کي علم غيب اچي ويو. پوء تون ٿو محبوب جي اشاري سان اوهان ڏسو ابو جهل محبوب جي دربار ۾ پٿريون کڻي آيو. ڇا کڻي آيو؟ هٿ ۾ بند ڪري کڻي آيو. محبوب منهنجي هٿ ۾ ڇا آهي؟ ته مديني واري تاجدار فرمايو مان ٻڌايان ته جيڪا شيء تنهنجي هٿ ۾ آهي اها ٻڌاء. سبحان الله. ته منهنجي مصطفيٰ مديني واري تاجدار جنهن فرمايو، ابو جهل چيو سائين پوء ته اهو منهنجو سوال اڃا پختو ٿي ويندو. جيڪا شيء منهنجي هٿ ۾ آهي اها ٻڌاء. ته مديني واري تاجدار جنهن جو نگاهه نبوت جو ڪمال. سبحان الله. هي جو نگاهه نبوت سان ڏٺو، توجه ڪئي ته ابو جهل جي هٿ ۾ جيڪي پٿريون هيون مٺي ۾ بند اهي ٿي پڙهن لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. هاڻي اهو محبوب جو معجزو. هاڻي اچو وضاحت. اوهان ڏسو هي ٿا چون ته سائين مذهبيء کي علم غيب ناهي. اوهان جي اڳيان ڪو دعويٰ ڪري ڊاڪٽريء جي، توهان ان کان انجنيئرنگ جو سوال پڇا ڪندؤ يا گاڏي جي وائرنگ جو سوال پڇا ڪندؤ ته گاڏي ڪيئن ٺهندي آهي؟ هو چوندو جيڪا مان دعويٰ ڪئي آهي مون کان اها پڇا ڪيو، مون کان انسان جي باري ۾ پڇا ڪيو. پوء جڏهن مصطفيٰ مديني واري تاجدار دعويٰ ڪئي مان نبي آهيان، ابو جهل کي اهو علم هيو ته جنهن نبوت جي دعويٰ ڪئي ته ان کي علم غيب هجڻ به ضروري آهي. ڏاڍا سبحان الله نه ڪيو. سمجهه ته ابو جهل کي اها خبر هئي جنهن نبوت جي دعويٰ ڪئي آهي ان کي علم غيب هجڻ ضروري آهي. پوء ابو جهل کي خبر آهي ان کي اهو علم آهي ۽ پوء اڄڪلهه وارو انسان ڪلمو به پڙهي پوء به چوي ته محبوب کي علم غيب ناهي، پوء اسان سمجهنداسين ان جو عقل ۽ علم ابو جهل جي عقل ۽ علم کان به گهٽ آهي. ابو جهل کي به خبر آهي جنهن نبوت جي دعويٰ ڪئي آهي ته ان کي علم غيب هجڻ ضروري آهي. او محبوب جا پروانو، او دستگير سائين جو ديوانو، ڏاڍا جو سبحان الله، ڏاڍا جو سبحان الله، او محبوب جا پروانو، توجه آهي الائي نه؟ سبحان الله. هڪ دفعو پڙهو الصلوة والسلام عليك يا رسول الله. يا رسول الله الصلوة والسلام عليك. الصلوة والسلام عليك يا رحمة للعالمين. اوهان ڏسو ابو جهل هٿ ۾ پٿري کڻي آيو، عرض ڪيائين ته محبوبه منهنجي هٿ ۾ ڇا آهي؟ توجه آهي الائي نه؟ ته مديني واري تاجدار فرمايو ته مان ٻڌايان ته جيڪا شيء تنهنجي هٿ ۾ اها ٻڌاء. هي ٿا چون علم غيب ڪونه هيو. اوهان ڏسو اوهان جي سامهون ڪو هٿ بند ڪري اچي چوي ته منهنجي هٿ ۾ ڇا آهي؟ پهريون ته توهان علم نفس جو معاملو آهي، پهريون توهان جي دل ۾ اهو خيال ايندو ته ان جو هٿ خالي ته ناهي، ان جو هٿ خالي ته ناهي، پر جڏهن منهنجي مصطفيٰ ائين فرمايو ته مان ٻڌايان ته جيڪا شيء تنهنجي هٿ ۾ آهي، اهي محبوب ٻڌائي ڪري ثابت ڪري ڇڏيو ته ان جو هٿ خالي ڪونهي. سبحان الله. اوهان ڏسو ڪو شخص ڪمري ۾ ويٺو هجي ۽ ڪو ٻاهران بيٺو هجي، هاڻي جي ڪمري واري کي ڪيئن خبر پوندي ته ٻاهر ڪير بيٺو آهي؟ ته ٻاهرين واري کي به خبر ڪونه پوندي ته اندر ڪير آهي. ها؟ پوء جڏهن ابو جهل پٿريون بند ڪري مٺي ۾ کڻي آيو. جڏهن جو کڻي آيو هاڻي پٿريون محبوب جي لاء غيب ابو جهل جي هٿ ۾، پٿرين لاء به ته محبوب غيب آهي. پٿرين کي ڪهڙي خبر ته ٻاهر ڪير بيٺو آهي. پر منهنجي مصطفيٰ جي جيئن نگاهه پئي، نگاهه ٿي ته پٿرين کي علم به اچي ويو، علم غيب به اچي ويو، زبان به اچي وئي، وري شاهدي به ڏنائين لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. او محبوب جا پروانو جنهن جي نگاهه سان ڪرم ڪري جنهن تي محبوب پٿرن تي ڪرم ڪري ته پٿرن کي به علم غيب اچي وڃي، ڳوهه تي ڪرم ڪري ته ڳوهه تي به علم ڳوهه کي به علم غيب اچي وڃي، پوء منهنجي محبوب جو ته اڃا شان نرالو آ. ڏاڍا چئو سبحان الله. او محبوب جا پروانو دستگير سڻي ديوانو الله تبارڪ و تعالي محبوب مديني واري سرڪار صلي الله عليه واٰله وسلم جو شان مرتبو نرالو ڪري ڇڏيو آهي. ڏاڍا چئو سبحان الله. منهنجو مصطفيٰ ته اهو آ وڻن کي اشارا ڪري ته وڻ به پنهنجو پاڙو ڇڏائي محبوب جي دربار ۾ ڊوڙن. ڏاڍا چئو سبحان الله. مديني وارو تاجدار ته اهو آ چنڊ کي اشارو ڪيو. ڪتابن ۾ ڪي وري عاشقن ائين به لکيو آ ته محبوب جڏهن ارادو ڪيو چنڊ کي اشارو ڪرڻ جو ٻه ٽڪرا ته چنڊ اڳ ۾ ئي ٻه ٽڪرا ٿي قدمن ۾ آيو، متان محبوب جو اشارو ٿئي ته اڃا وڌيڪ ٽڪرا ٿي وڃان، تنهنجي ڪري ادب ۾ اڳ ۾ ئي محبوب جي قدمن ۾. ڏاڍا جو سبحان الله. اي مصطفيٰ سج کي اشارو ڪيو ته لٿل سج واپس آيو. سبحان الله. ان محبوب لاء تون ٿو چئين پاور ناهي. سج کي ٻه ٽڪڙا ڪيو محبوب لٿل سج کي چنڊ کي لٿل سج کي واپس ورايو چنڊ کي ٻه ٽڪڙا ڪيو وڻن کي اشارو ڪري ته وڻ به جيڪو آ ڊوڙندا اچن پوء جن کي مڃڻو هيو انهن مڃيو. جنهن کي مڃڻو هيو اهو اڄ به مڃيون ويٺا آهن اهي عاشق. پوء جنهن کي نه مڃيو اهو تڏهن به ابو جهل هيو مڃيو ڪونه هيائين. هن ته هٿن ۾ به پٿرن کي ڪلمو پڙهندي ڏٺو. هٿن ۾ به پٿرن کي ڪلمو پڙهندي ڏٺو. او محبوب جا پروان ته به ڪو نه مڃي پوء اهو ان جي قسمت جو آ. اسان جي قسمت به نرالي آ اسان جا ڀاڳ به ڀلا جو محبوب جو در مليو آ. باقي منهنجو مصطفيٰ مديني وارو تاجدار صلّي اللّٰه عليه واٰله وسلّم جنهن تي ڪرم فرمائي ڪرم ڪري ٿا سگهن. او محبوب جا پروانو دستگير حسين ديوانو رب پاڪ مديني واري تاجدار صلّي اللّٰه عليه واٰله وسلّم کي سراپا معجزو بڻائي موڪليو. او محبوب جا پروانو ٻين نبين کي رب پاڪ جيڪي معجزا عطا فرمايا منهنجي مصطفيٰ کي اهي ته معجزا عطا فرمايا پر منهنجي مصطفيٰ کي اڃا وڌيڪ معجزا رب پاڪ عطا فرمايا. اوهان ڏسو حضرت يوسف عليه السلام تي جڏهن الزام لڳو بي بي بلقيس الزام هنيو بي بي زليخا الزام هنيو ته ننڍڙي ٻار گواهي ڏني. بي بي زليخا جي چاچي جو پٽ هيو 2 مهينن جو، پينگهي ۾ گواهي ڏنائين ته جي اگر حضرت يوسف عليه السلام جو چلهو اڳئين پاسي ڏانهن ڦاٽل آ پوء بي بي زليخا بي قصور آ، جي پوئين پاسي ڏانهن ڦاٽل آ ته بي بي زليخا قصوروار آ. منهنجي مصطفيٰ مديني واري تاجدار جو شان نرالو آ. حجة الوداع جي ٽائيم تي محبوب هڪڙي مڪي شريف جي گهر ۾ آرامي هيا. هڪڙي مائي صاحبه پنهنجي ٻار کي ڪپڙي ۾ ويڙهي ڪري، ڪجهه ڏينهن جو ٻار ڄاول ڪپڙي ۾ ويڙهي ڪري محبوب جي دربار ۾ کڻي آئي. عرض ڪيائين، محبوب جي هن ٻار تنهنجي گواهي ڏني ته تون الله جو سچو نبي آهين، پوء مان مڃيندم. سبحان الله. سبحان الله. هن ٻار ڪپڙي ۾ وڙهيل محبوبه جي هن تنهنجي گواهي ڏني پوء مان مڃيندم ته جڏهن محبوب جو اشارو ٿيو اهو ٻار ڪجهه ڏينهن جو ڄاول آ. ڪپڙي ۾ وڙهيل آ. جڏهن محبوب جو اشارو ٿيو ته چوي ٿو قال انت يا رسول الله. مان گواهي ٿو ڏيان تون الله جو سچو رسول آن. ته ان جي امڙ ٿي چوي ان کي اي ٻچا توکي ڪنهن اهو شاهدي جو ڪلمو پڙهايو آ؟ ته اهو ٿو چوي ننڍو ٻار ٿو چوي ته مون کي پنهنجي رب اهو شاهدي جو ڪلمو سيکاريو آ ۽ رب هن وقت رب ڪريم ۽ منهنجي وچ ۾ حضرت جبريل عليه السلام قاصد ٿي ڪري مون کي ڪلمو پڙهه هي شاهدي جو ڪلمو پڙهائي رهيو آهي. سبحان الله. مولانا روم پاڻ فرمائن ٿا پوء ان ننڍي ٻار کي محبوب کڻي ڪري پنهنجي هنج ۾ ويهاريو. قسمت ڀاڳ به ته اهڙا ڀلا هجن. پوء محبوب ان ٻار کان پڇا ٿا ڪن. ڪجهه ڏينهن جو ٻار آ. توهان ٻڌايو ته ڪجهه ڏينهن جو ٻار ڄميل اهو محبوب جي رسالت جي گواهي ڏي. ها او محبوب جا پروانو پوء محبوب فرمايو ته تنهنجو نالو ڇا؟ اي ٻچا تنهنجو نالو ڇا آهي؟ ته اهو ٻار ٿو چوي مولانا روم ٿو فرمائي ان ٻار ٿو چوي ته محبوب منهنجو نالو رب جي نزديڪ عبدالعزيز آ منهنجي امڙ عبدالعزيه رکيو آ او محبوب مان ان عزيه بت کان پاڪ آهيان ۽ ان بت کان بيزار آهيان. ننڍا ٻار به گواهي ڏين. سڀ پڙهو الصلوة والسلام عليك يا رسول الله الصلوة والسلام عليك يا حبيب الله الصلوة والسلام عليك يا رحمة للعالمين. ڏاڍا پڙهو الصلوة والسلام عليك يا رسول الله الصلوة والسلام عليك يا حبيب الله الصلوة والسلام عليك يا رحمة للعالمين. توجه آيا لاء. سبحان الله. آمين. ڏاڍا پڙهو الصلوة والسلام عليك يا رسول الله. الله تبارڪ و تعالي توهان اسان جي محبوب مديني واري تاجدار صلي الله عليه وآله وسلم جو شان نرالو ڪري ڇڏيو آهي، مرتبو نرالو ڪري ڇڏيو آهي. پر توهان اسان جي مرشد محبوب جي ٻچي پيرن جي پير دستگير رسول جو به شان نرالو ڪري ڇڏيو آهي. ڏاڍا جو سبحان الله. ڏاڍا جو سبحان الله. پيرن جي پير دلبر سين دستگير جو رب پاڪ اهو شان مرتبو نرالو ڪري ڇڏيو آهي. دنيا وارا ڪي ڪيئن چوندا آهن ڪي ڪيئن چوندا آهن، پر منهنجي مرشد جو شان نرالو آهي. سرڪار غوث اعظم جي جڏهن ولادت ٿي، پهرين رمضان ولادت سائين روزو رکيو. سبحان الله. سبحان الله. ولادت سائين روزو رکيو. پهرين رمضان، ٻيو رمضان، ٽيون رمضان، تاتي 29 ڏينهن ٿيا. 29 رمضان ته روزا رکيو. اهڙو رب جو راز ٿيو جو جھڙ جي ڪري چنڊ نظر نه آيو. ڇو ته ڪير پڇا ڪئي سائين سيدنا عبدالقادر جيلاني پيرن جي پير دستگير سڻا اوهان پنهنجي رب کان ڇا سکيو؟ پاڻ فرمايو مان پنهنجي رب کان العلم ۽ ادب سکيو. هاڻي اهو علم رب کان جيڪو سکيو ان جو ڪمال ڏسو. ولادت ٿي، پهرين رمضان روزا رکيو، 29 رمضان جڏهن ٿي ته چنڊ نظر نه آيو. جھڙ جي ڪري ماڻهو عالمن، مفتي، مفسرن ڏي ڊوڙندا ويا. سائين هاڻي روزو رکو سڀاڻي يا عيد ڪيو. ته اهي عالم، مفتي، مفسر، مجدد، علم منطق وارا، علم فلسفي وارا سڀ پريشان ٿي ويا. علم تنگ ٿي ويو. هاڻي روزو رکون يا عيد ڪيون؟ پوء جڏهن سڀن جي علم جو دنگ ٿي ويو، عقل وارن جو عقل دنگ ٿي ويو، پوء سڀن چيو ته هاڻي هيڏي هوڏي نه هلو، هلو سيدنا عبدالقادر جيلاني جي دربار ۾. سرڪار غوث اعظم ننڍا ولادت سان روزا رکيا اٿو. پوء عالم، مفتي، مفسر، مجدد سڀ در تي. علم منطق وارا به در تي، علم فلسفي وارا به در تي. جي سرڪار غوث اعظم روزو رکندو ته روزو رکندو. ڪنداسين، جي کير پيئن ته پوء عيد ڪنداسين. او محبوب جا پروانو، ان سرڪار غوث اعظم جي جواني جي علم جو عالم ڇا هوندو؟ اڃا ڳالهائڻ شروع ڪونه ڪيو اٿئون، اڃا گهمڻ شروع ڪونه ڪيو اٿئون، ننڍپڻ، بچپن آ، اڃا ڳالهائڻ شروع ڪونه ڪيو اٿئون، گهمڻ شروع ڪونه ڪيو اٿئون، ادا تي روزا رکيو، ادا تي، ادا تي، عالم به جهڪيا، مفتي به جهڪيا، مفسر به جهڪيا، مجدد به جهڪيا، علم منطق وارا به جهڪيا، علم فلسفي وارا به جهڪيا، ادا تي سڀ عالم مفتي جهڪيا، وڏا ٿيا، گفتار شروع ڪيو، پاڻ فرمايو قدمي هذه علي رقبة ڪل ولي الله، سڀ ولي، قطب، ابدال، اطفال سڀن به گردنون جهڪائي ڇڏيون. ادا تي عالم مفتي مفسر جهڪيا، گفتار تي ولي، قطب، ابدال جهڪيا. وري جڏهن مزار ۾ ويا، مزار ۾ ويا ته ڪنهن بادشاهه خواب ۾ ڏٺو، سائين اوهان منڪر نڪير مان ڪيئن جان ڇڏائي؟ پاڻ فرمايو ائين نه چئو، ائين چئو ته منڪر نڪير اوهان مان ڪيئن جان ڇڏائي؟ سائين ڪيئن؟ توجه ٽائيم ٿورو آ محبوب جا پروانو توجه. چيو سائين اهو ڪيئن آ؟ پاڻ فرمايو جڏهن چيو من من ربک تنهنجو رب ڪير آ؟ ته سيدنا عبدالقادر جيلاني فرمايو تنهن خبر ناهي ته پهريون مسلمانن کي سلام ڪبو آ، پوء سلام ڪيو، هٿ جيئن منڪر نڪير هٿ ملائڻ آيا ته سيدنا عبدالقادر جيلاني فرمايو منهنجا هٿ ٻئي پڪڙيم، ٻنهي کي. پوء سرڪار غوث اعظم فرمايو اي فرشتو جڏهن الله تبارڪ و تعاليٰ آدم عليه السلام کي پيدا فرمايو پوء توهان کان رب پاڪ مشورو ورتو ته توهان ڇو چيو ته رب پاڪ اهي زمين تي قتل و غارت ڪندا، خوناريزي ڪندا، گناهگاري جا ڪم ڪندا، تنهنجي نافرماني ڪندا او رب ڪريم آدم کي نه پيدا ڪر، ان جي آل قتل و غارت ڪندي، خوناريزي ڪندي. پاڻ فرمايو، سرڪار غوث اعظم فرمايو، ڇا منهنجي اعمال نامي ۾ توهان کي ڪو گناهه جو ڪم ملي ٿو؟ عرض ڪيو، سائين ڪوئي نه، خطا جو ڪم، سائين ڪوئي خطا جو ڪم ناهي. او محبوب جا پروانو، پوء سرڪار غوث اعظم فرمايو ته هاڻي پهريون منهنجي سوال جو جواب ڏيو ته توهان آدم عليه السلام کي رب پاڪ پيدا ڪري پوء توهان کي به ته رب پيدا ڪيو آهي، پوء توهان اعتراض ڇو ڪيو؟ چيائين سائين اسان کي جواب ته ڪونه ٿو اچي، پوء ڪرم ٿئي. پوء سرڪار غوث اعظم کي عرض ڪيو، سائين هڪڙي کي ڇڏ. پوء هڪڙي کي سرڪار غوث اعظم ڇڏيو. پوء ٻئي زمين وارن کي ويو، ان کي وڃي سوال ڪيائين، ان کي جواب ڪونه آيو. آسمان وارن وٽ ويو، تاتي انهن کي جواب ڪونه آيو. وري اسرافيل، ميڪائيل، عزرائيل، جبرائيل وٽ آيو. جبرائيل کي ٽنڊ سيدنا عبدالقادر جيلاني ٿو فرمائي ته اسان توهان فرشتن کي به رب پيدا ڪيو آهي، اسان آدم عليه السلام کي به رب پيدا ڪيو آهي. پوء جڏهن رب پاڪ آدم عليه السلام کي پيدا پيو ڪري، توهان اعتراض ڇو ڪيو؟ منهنجي اعمال نامي ۾ ڪو نيڪي جو ڪو گناهه جو ڪم آهي جو توهان اعتراض ڪيو؟ ته انهن چيو برابر اعتراض ته ڪيوسين، سرڪار غوث اعظم جو حڪم صحيح آهي ته اسان کي به رب پيدا ڪيو آهي، آدم عليه کي به رب پيدا ڪيو آهي، آدم عليه السلام کي، پوء اسان جي اعتراض ڪرڻ جي ڪائي وجهه ڪونهي. ته پوء رب جي دربار ۾ عرض ڪيو سائين سيدنا عبدالقادر جيلاني جو سوال آهي اسان کي جواب نه ٿو اچي، اعتراض ڪيوسين ته اعتراض ڇو ڪيوسين، جواب ڪونه ٿو اچي ته ڪتابن ۾ اچي ٿو سرڪار غوث اعظم جي ڪرامت کي عام ملا مولوي نه لکي آ، وڏي وڏي عالمن مفسرن لکي آ، الله جي ولين لکي آ، اهو ته سرڪار غوث اعظم جي دربار رب پاڪ فرمايو اي فرشتو هاڻي وڃو سيدنا عبدالقادر جيلاني منهنجو محبوب آ، منهنجي محبوب جو به محبوب آ، هاڻي وڃو سيدنا عبدالقادر جيلاني جي دربار ۾ ته مان رب توهان جي سفارش ٿو ڪيان. سبحان الله. ادا تي عالم مفتي مفسر جهڪيا، گفتار تي ولي قطب ابدال جهڪيا، مزار ۾ وري سڀ فرشتا جهڪيا. چيو سائين هاڻي سوال جو جواب نٿو اچي، ڪرم ٿئي عنايت ٿئي. پوء سرڪار جڏهن سڀ فرشتا جهڪيا ته سرڪار غوث اعظم فرمايو، اي منڪر نڪير! اوهان مون سان جيڪو وٺي واعدو ڪيو اهو توهان کي ڇڏيندم. منهنجي مريد توهان جو آواز خوفناڪ آ. منهنجو مريد جڏهن مزار ۾ ايندو ان خوفناڪ آواز سان ڪو نه ڳالهائيندؤ. توهان جي صورت خوفناڪ آ. منهنجو مريد مزار ۾ ايندو ته توهان اها خوفناڪ صورت نه ڏيکاريندؤ. ڏهه جو سبحان الله. اڄ ولادت ادا ڏيکاريو ته عالم مفسر جهڪيا، وري وڏا ٿيا گفتار تي ولي قطب جهڪيا، وري مزار ۾ ڪتابن ۾ چئي ٿو ته وري فرشتا به جهڪيا. پوء ان سرڪار غوث اعظم جي شان مرتبي تائين ڪو پهچي سگهي ٿو؟ ها؟ ڪيونڪه يي وو سرڪار غوث اعظم هي جن ڪي ولادت سي پهلي چرچي چل رهي ٿي، وو سيدنا عبدالقادر جيلاني هي. आपकी विलादत से पहले दुनिया इस्लाम पर ज़वाल का वक्त शुरू हो चुका था। ये वो वक्त था, अल्लामा अनवर शाह कश्मीरी कहते हैं कि आका दो जहां सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि 5वीं सदी में मेरे उम्मत पर ऐसी आफत की चक्की चलेगी, अगर उसको कुछ अगर बच गई उसे तो कुछ मुद्दत के लिए उसको इस्तिकामत मिलेगी। तो वो दौर था। अल्लामा इब्नुल जौज़ी और दूसरे मुहक्किक फरमाते हैं कि ये वो दौर था कि दीन इस्लाम को धकेल दिया जा रहा था, दीन को ज़ईफ किया जा रहा था, शरीयत को काटा जा रहा था, तरीक़त को मिटाया जा रहा था, मार्फत को मिटाया जा रहा था। ये वो दौर था, उस दौर में जिस दौर में इस्लाम को धकेल दिया जा रहा था, दीन को ज़ईफ किया जा रहा था, शरीयत को काटा जा रहा था, मार्फत को मिटाया जा रहा था, उस इस्लाम को, उस शरीयत को, तरीक़त को, मार्फत को एक ऐसी रूहानी शख्सियत की जरूरत थी जो अपने आलमगीरी, जो अपनी रूहानी ताकतों के जरिए शैतानी ताकतों को तबाह और बर्बाद कर दे। उस दीन इस्लाम को एक ऐसी रूहानी शख्सियत की जरूरत थी जो अपने आलमगीरी असर से बनी आदम, बनी नूह इंसान को दीन और इस्लाम पर कायम कर दे। उस इस्लाम को जिसको धकेल दिया जा रहा था, उस दीन को जिसको ज़ईफ किया जा रहा था, उसको एक ऐसी रूहानी शख्सियत की जरूरत थी जिसका इल्म उलूम इलाही का, जिसकी ताकत कादर हकीकी की कुदरत का एक मज़हर हो। आखिर वो शख्सियत जिसका इंतजार दीन भी कर रहा था, इस्लाम भी कर रहा था, शरीयत और तरीक़त और मार्फत भी कर रही थी, बिल आखिर वो शख्सियत इस दुनिया के तख्ते पर आ गई। वो शख्सियत का नाम सैयदना अब्दुल कादिर जीलानी। ये वो रूहानी शख्सियत है। आप जैसे बढ़ रहे थे ऐसा नहीं लगता था कि सरकार गौसे आज़म जो आने की तरफ बढ़ रहे, ऐसा लगता था कि जिस दीन को धकेल दिया जा रहा था वो दीन इस्तिकामत की तरफ बढ़ रहा हो। ऐसा नहीं लगता था कि सरकार गौसे आज़म जो आने की तरफ बढ़ रहे, ऐसा लगता था कि जिस दीन को ज़ईफ किया जा रहा था वो दीन जो आने की तरफ बढ़ रहा हो। ऐसा नहीं लगता था कि सरकार गौसे आज़म जो आने की तरफ बढ़ रहे हैं, ऐसा लगता था कि जिस शरीयत को काटा जा रहा था वो शरीयत दोबारा से जुड़ रही। ऐसा नहीं लगता था कि सरकार गौसे आज़म जो आने की तरफ बढ़ रहे हैं, ऐसा लगता था कि जिस मार्फत को मिटाया जा रहा था वो मार्फत दोबारा से इस्तिकामत की तरफ बढ़ रही हो। ये वो सैयदना अब्दुल कादिर जीलानी है। मुफस्सिर फरमाते हैं हर नेकी अमल के काम में किसी ना किसी रूहानी शख्सियत का आघात होता है। ऐसे ही अल्लामा सुयूती फरमाते हैं जब सलाउद्दीन अय्यूबी ने बैतुल मुक़द्दस को फतह किया, उस वक्त जिस रूहानी शख्सियत का हाथ सलाउद्दीन अय्यूबी के ऊपर था, उस वक्त सलाउद्दीन अय्यूबी का ऊपर जिस रूहानी शख्सियत का हाथ था वो रूहानी शख्सियत सैयदना अब्दुल कादिर जीलानी। वो सरकार गौसे आज़म जॾहिं बगदाद शहर में पहुता त सरकार गौसे आज़म जा शान मर्तबे जा चर्चा हर अल्लाह वारे जी महफ़िल में, हर बादशाह जी महफ़िल में, हर वज़ीर जी महफ़िल में, हर दुनियादार जी महफ़िल में, हर आलम जी महफ़िल में, हर दीनी कचहरी में चर्चा बयान थींदा रहिया त हिकिड़ो शख़्स पंहिंजे पीर ॾे वियो, चवण लॻो त साईं अजब हिकिड़ो शहज़ादो आयो, अजब हिकिड़ो शहज़ादो आयो आहे, सैयद घराणो आहे, आले रसूल आहे, हसनी हुसैनी आहे, जंहिंजो नालो सैयद अब्दुल कादिर जीलानी आहे। उन जे शान जा चर्चा हर अल्लाह वारे जी महफ़िल में, हर बादशाह जी महफ़िल में, हर दीन जी महफ़िल में हली रहिया। उन जे बारे में आवाज़ अवाम बि ॿुधायो त उहो अल्लाह जो कामिल थो फरमाए, अल्लाह जो कामिल वली थो फरमाए त सैयद अब्दुल कादिर जीलानी रब पाक उहो शान उहो मर्तबो अता कयो आहे जो सैयद अब्दुल कादिर जीलानी जो हुकुम ज़मीन ते त हलंदो आहे पर आसमान ते बि हलंदो। ॾाढे तो सुभान अल्लाह। उहो पीरनि जो पीर दिलबर सुहिणो दस्तगीर आहे। खलीफा शहर मलकी फरमाए थो जॾहिं सरकार गौसे आज़म जलाल जी निगाह ज़मीन ते कंदा त ज़मीन जे मथो खां वठी करे ज़मीन जे तह ताईं ज़मीन जो ज़र्रो ज़र्रो ॾकी वेंदो। जेके बि वली उहे रब जे दरबार में अर्ज़ कंदा, रब करीम पनाह अता फरमा सरकार गौसे आज़म जी जलाल वारे निगाह। ओ महबूब जा परवानो दस्तगीर सुना दीवानो, इन जे करे सरकार गौसे आज़म फरमायो हे मुंहिंजा मुरीद, तूं मुंहिंजी दामन में अची वियो न, हाणे तुंहिंजी ज़ाहिरी बातिनी इज़्ज़त जो ज़ामिन मां दस्तगीर। पाण फरमायो मुरीद, ए मुरीद, अगर को तोसां उहो चाहे नी तो याद रखो त मूंखां वधीक को जंगजू कोई न आहे। ॾाढे जो सुभान अल्लाह। महबूब जा परवानो दस्तगीर सुहिणो दीवानो, उहो पीर जो पीर दिलबर सुहिणो दस्तगीर आहे। हिकु दफ़े هڪڙو الله جو قابل ولي آ، شيخ ابوالقاسم خواجه خضر سان مليو. خواجه خضر کي چيائين ته سائين، اوهان ٻين جون به ڪرامتون ٻڌائيندؤ، ٻين ولين جو به شان ٻڌائيندؤ، اڄ سيدنا عبدالقادر جيلاني جو به شان ٻڌايو ني، ان جو به شان ٻڌايو ني. ته ڪتابن ۾ اچي ٿو ابو قاسم ابوالقاسم ٿو فرمائي ته خواجه خضر چيو سيدنا عبدالقادر جيلاني رب پاڪ اهو شان اهو مرتبو عطا ڪيو سيدنا عبدالقادر جيلاني کي اهو شان اهو مرتبو عطا ڪيو آهي جو تيسين تاڻي رب پاڪ ڪنهن کي به ولايت عطا ڪونه ڪندو جيستائين ان جي دل ۾ سيدنا عبدالقادر جيلاني لاء عشق ۽ محبت نه هجي. يعني ولايت جي لاء عبادت ته ضروري آهي پر سرڪار غوث اعظم جو عشق به ضروري آهي. سبحان الله. او محبوب جا پروانو. او دستگير سويا ديوانو، سيدنا عبدالقادر جيلاني جو شان رب پاڪ نرالو ڪري ڇڏيو آهي، مرتبو نرالو ڪري ڇڏيو آهي. سڀ اٿي بيهي ڪري استقبال ڪيو، توهان اسان جا مرشد رهبر اچي.